اکے بیتل بکری ہے، اکے بیتل بکری ہے۔ بکرا آ۔ او تو کدھر آئی ہے؟ میں اس واسطے آندا آ، تہاڑے تے نہیں آندا۔ وی مہمان ہے ساڑی۔ چلو جی، کھاؤ۔ السلام علیکم جی، میں تساں نا بھی لگنا اج ککڑ نہیں بنان دینے ویڈیو۔ السلام علیکم جی، میں تساں نا میزبان ملک نوید، تے تساں تکنے ہو اپنا یوٹیوب چینل مسکان مووی کھوریٹا۔ تے جی بالکل، اج پھر ایک اور نوی ویڈیو گھنی تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ امید کر رہے ہاں تساں ٹھیک ٹھاک ہوسو تے اللہ نے حفظ و ایمان وچ ہوسو۔ بالکل، اج اساں اس ٹائم گھر موجود ہاں تے سوچیا کوئی تساں تہاڑی ایک اچھا جہا ولاگ جڑا نا اج پیش کیتا جائے۔ تے امید کرنے آں تساں اج نا ولاگ تکسو تے لازمی تساں کی پسند آئیسی۔ اگر ساڑی ویڈیو تساں کی پسند اچھے تے ساڑا یوٹیوب چینل مسکان مووی کھوریٹا کی لازمی سبسکرائب کرسو تے نال بیل نے آئیکن کی ضرور دباسو۔ تے جڑے بندے تساں ساڑے چینل پر نویں ہو، اساں انہاں کی خوش آمدید آخنے آں، ویلکم آخنے آں۔ تساں اساں کی سپورٹ کرنے ہو، ساڑی ویڈیو تکنے ہو، تے جڑے تساں بندے ساڑے چینل پر حاضر ہو، تے جڑے بندے نیا اچھنے آلے ہن، انہاں کی وی اساں خوش آمدید آخنے آں کہ اساں نا چینل اگر ویڈیو اچھی لگے تے لازمی تساں ساڑا چینل سبسکرائب کرسو تے نال بیل نے آئیکن کی ضرور دباسو تاکہ اچھنے آلی ویڈیو تساں تک پہنچی سکے۔ تے ہن بغیر وقت ضائع کیتے تساں کی اج نا گھر نا ایک دیسی ماحول جڑا نا، مکمل دیسی ماحول، اس نے بارے تساں کی اج دسنے آں۔ تے میں یقین ہے کہ تساں کی اج نی ویڈیو بہت پسند آئیسی۔ اے چیک کرنے ہوسو جی، بگلے لگی گئے۔ بیڑے ہی بالکل بگلے لائے نے۔ نظر آنا ہوسی تساں کی۔ ایک آ پہلے کوئی کپن ہویا تے کوئی تھوڑا بہتا سجی گیا بارش پینے نی وجہ نال۔ اے نظر آنا ہوسی تساں کی۔ ساڑے دیہات وی تکو کس طرح نا جڑا نا کم کاج ہوئی رہے نے۔ او تساں نال ویڈیو ساری اساں شیئر کرنے پئے ہاں۔ اکے بیتل بکری ہے، اکے بیتل بکری ہے، نظر آنی ہوسی تساں کی۔ اے ایک اے بکرا آ، اے نظر آنا ہوسی تساں کی۔ اے وی بیتل بکرا آ۔ اے جی نویں مہمان ہے ساڑی۔ اے نظر آنی ہوسی۔ اے آئی تقریباً ہوئی گئی ہے 1 مہینے نی۔ اے اس منجی نی ہے۔ اے نظر آنا ہوسی۔ نیلی راوی نی منج ہے جی۔ اے نظر آنا ہوسی تساں کی۔ نیلی راوی نی نسل ہے اے منج جی۔ ایک اے منج ہے جی۔ اے وی پچھلے سال جڑا نا آئی سی۔ پچھلے سال گھندی سی، ایک منج مری گئی سی۔ تے اس ٹائم جڑی ہے اے جھوٹی، اے اجے ہوئی نہیں سی، بالکل ہولی جی سی۔ او تو کدھر آئی گیا اوئے؟ کٹی کی کھاندے۔ او تو کدھر آئی ہے؟ میں اس واسطے آندا آ، تہاڑے تے نہیں آندا۔ چلو جی کھاؤ۔ اج آخیا سوچیا بھائی گھر ساں تے اساں وی تھوڑی خدمت کری چھوڑاں نویں مہمان نی۔ اے تکنے ہوسو، اے گھاہ نی گڈی آئی ہے، ہولی جی۔ تو کی چاہیے نا ہو؟ اے لے، تو کھائی کن تھوڑا جہا۔ تو چیک کری کن ہاں پہلے۔ تو پہلے چیک کری کن تے پھر اس کی میں بعد ہی پانا۔ سو کچھ گھاہ تے ادھر وی پیا۔ تے سب تھی بڑی گل اے آ کہ میں تے اج ہی آیا اتھے واپس گھر۔ مک جس ٹائم کپن ہونا شروع ہوئی سی تے میں دکان پر ہی ادھر ہی رہیا برابر ہی۔ اے تکی سکنے ہو بگولے مکے نے وی چھلی تے لائے نے، ایک ادھر بگولا لگے آ، ایک ادھر لگے آ۔ نہیں تے تساں نال ضرور ویڈیو شیئر کرنی سی۔ مک کٹائی نی۔ اصل اے کپن ہونی کوئی نی تے اس وجہ نال دور نسی نا۔ تے گھر جلا بندہ کمے آلا ہوئے نا تے ایک بیلا ہوئے نا تے پھر بندیاں باقی نے کی ہلک چڑھی جانا۔ تے اس حوالے نال میں اپنے کمے پر ہی رہیا، مووی میکر ہاں۔ اے تکنے ہوسو، اے کریلے نیاں بیلاں لگی ہن، بڑے کریلے اتھوں لگے، بڑے کریلے جڑا نا انہاں بیلاں نال لگے۔ زیادہ تر کوشش ہونی ہے سبزی تھوڑی بہتی جڑی ہے نا گھر دے استعمال کیتی جائے۔ تے ہن تے کریلے نا سیزن تھوڑا ختم ہوئی گیا اتھے۔ چیک کرنا، اگر مزید کریلا لگیا ہوئے تساں دسنا۔ بلکہ نظر آئی ہے۔ اے چیک کرنے ہوسو۔ ماشاءاللہ، گھرے نے کریلے نا اپنا ایک مزہ آ۔ اے نال مرچاں لگیاں نظر آونیاں ہوسن تساں کی۔ اے تے اتھے تھوڑیاں جیاں ہن۔ ہن تساں کی اس دوسری سائیڈ دسنے آں۔ اے اپر گرگل نا بوٹا لگیا۔ اچار شار بنانے چ استعمال ہونیاں۔ کسے بندے نا بلڈ پریشر ہائی ہوئی جائے، یکدم اس کی نارمل کرنے واسطے استعمال ہونیاں۔ اے نظر آنا ہوسی۔ اساں سوچیا بھئی تساں کی اپنے تھوڑے باغے نا بھی نظارہ کرایا جائے۔ اے امرود ہے جی، اس نا بوٹا لایا وا۔ اے تکنے ہوسو۔ کوشش ہونی ہے کہ ہر سال نا ایک ادھ بوٹا لایا جائے۔ ہر سال یعنی ایک ادھ بوٹا لایا جائے، جس نے وچ چلو کچھ نہ کچھ بوٹا تے بچسی نا۔ اگر ایک سال وچ نہیں بچنا، اگلے سال ہی بچسی۔ امرود نا بوٹا تکو جی بڑا جوان ہوئی گیا، اسی تقریباً 2، 3 سال ہوئی گئے نے۔ اس تی بعد اے ہن نظر آنا ہوسی تساں کی، اے بوٹے نے بارے چ دسو، اے کیڑا بوٹا آ؟ اگر دسی دیو تے واقعی تساں کی منساں کہ کس نا بوٹا آ۔ چلو فیر میں آپوں ہی بائی چھوڑنا آ۔ سر، اے جیڑا بوٹا لگیا آ، اے کڑی پتا ایک بوٹا ہونا، اس نے پتر جیڑا نا کڑی وچ استعمال کرو تساں، ارتھرائٹس نے مریضاں واسطے اے بہت بہترین چیز ہے۔ ٹھیک ہے، اے نظر آنا ہوسی کڑی پتے نا اے جیڑا نا بوٹا لگیا۔ ہن اے تکنے ہوسو، اے نیمبو نا بوٹا لگیا، اس کی میں بالکل ڈھانپی تے رکھیا۔ اے نظر آنے ہوسو۔ کیونکہ اس لے سیزن ہے، بکریاں وغیرہ بڑیاں جیڑا نا اچھنیاں نے جیڑیاں بڈھاں وچ بڑیاں پرابلم کرنیاں۔ ہن تساں کی دسنے آں، اے ایک نکا جیا بالکل چھوٹا جیا بوٹا ہے جیڑا اے آلا، اے کھوڑ نا بوٹا لایا، ٹھیک ہے۔ اے وی اللہ خیر کرے تے کوئی تھوڑا ٹائم ہویا تے اے جوان ہوسی۔ فیر ایک ادھ بوٹا ادھر پار ہے مالٹے نا، فروٹر مالٹے لگے نا، او وی میں تساں دساں۔ فی الحال تساں کی میں ہور چیزاں دسنا۔ اے نظر آنا ہوسی، اے ساڑے گھر جیڑا نا والدہ ہوراں تھوم وغیرہ لائی چھوڑیا۔ اس نے وچ کچھ بوٹیاں بیگناں نیاں ہن، اے نظر آنیاں ہوسن۔ اے نظر آنا ہوسی تساں کی۔ اے ساگ ماشاءاللہ تیار سمجھی جو کہ ہوئی چکیا۔ اے نظر آنا ہوسی تساں کی۔ ہن تساں دسنے آں مرچاں سی بائی سی کہ ہور وی مرچاں لگی ہن۔ ہن تساں دسنے مرچاں۔ مرچاں نا سیزن تے ختم ہوئی گیا۔ کافی ساریاں مرچاں اس نے چوں چنی گھدیاں نے۔ اتھا پار وی لگیاں سن، اے ہور مرچاں لگیاں ہن، اے نظر آنیاں ہوسن تساں کی۔ اج نا ولاگ فل دیسی ماحول وچ ہے، تے می لگنا تساں کی اے پسند آئیسی۔ اے نظر آنیاں ہوسن، کچھ پیلیاں ہوئیاں ہن، کچھ جیڑا نا بہت زیادہ مرچاں لگیاں ہن، تھوڑیاں نہیں، کافی ساریاں لگیاں ہن۔ ہن تساں کی ایک بوٹا تاں اساں دسیا ہی کوئی نہیں۔ اے نظر آنا ہوسی تساں کی، اے بوٹا چیک کرو، اے بوٹا کس نا لگیا؟ اس نا ناں تساں کی میں کمنٹ وچ دساں۔ فی الحال اس بوٹے نا میں تساں کی ناں نہ دسن لا، اے بوٹا کس نا لگیا۔ اے نظر آنا ہوسی۔ اے وی فروٹے نا بوٹا ہے۔ ایک باری میں کول کرنا، مزید سو چیک کری گھنو۔ اے نظر آنا ہوسن سارے بوٹے۔ اے بوٹے اساں لائے ہوئے ہن، چیک کرو۔ ادھر کوئی ککڑ وی بولنا ہے، اس نی ویڈیو تساں دسنے آں۔ کیا پتہ کول جاساں چپ ہوئی جاسی۔ سب تھی مین چیز جیڑی تساں کی دسی جائے، اے چیک کرنے ہوسو کہ تمبر نا وی بوٹا اساں اتھے لایا آ، نظر آنا ہوسی تساں کی۔ سب تھی مین چیز اے چیز ہے کہ ساڑے اس ایریے وچ تمبر نہیں ہے، بالکل پدھرا علاقہ ہے، اے زیادہ تر پہاڑی علاقیاں وچ ہونا۔ اے نظر آنا ہوسی تساں کی۔ تے اے وی بوٹا اساں لایا۔ ہن اے تکو جی، اے بیل لگ جانی ہے تے اے او اپر تکو جی، اے وی سبزی ہے، اس کی آخیا جانا توریاں۔ اے توریاں لگیاں نے، نظر آنیاں ہوسن تساں کی۔ باجرے نا وی ماحول اپنا ہی سی، اگر میں ویڈیو تساں کی بنائی تے سینڈ کرنا میں۔ اے کچھ چند ہی بوٹے ویسے ہی بچے ہوئے نے۔ اے نظر آنا ہوسی سارا باجرا رڑیا سی۔ اے پرلی ٹنڈی وچ وی اے نظر آنا ہوسی تساں کی۔ اے ہن سارا کپی چھوڑیا۔ لیا اے نہ ہووے کوئی چیز رہی گئی ہے۔ اے تکو جی، اے بیگناں نی سبزی لگی ہے، نظر آنا ہوسی تساں کی۔ اے ویڈیو چیک کرو، اے بھنڈیاں نا بوٹا لگیا۔ اس نے پر تے فی الحال اے ڈڈار ہی بڑے خطرناک قسم نے نظر آنے ہوسن تساں کی۔ اے بھنڈیاں نے بوٹے لگے نے۔ ٹھیک ہے، اے تساں کی دسنا میں بھلی گیا ساں۔ نظر آنا ہوسی، کیونکہ ہن بھنڈیاں نا سیزن وی تقریباً ختم ہے۔ ہن اگلی جیہڑی سبزی ہے، اس نے بارے وچ وی تساں کی دسیا ہے۔ اور چھوڑی تے اے چیک کرنے ہوسو کہ ٹماٹر وی تقریباً اپنے، یعنی سبزی یعنی کہ اساں ساری اپنی ہونی ہے، باہروں وی اساں لینے آں۔ باہرا زیادہ کوشش ہونی ہے کہ اپنی جیہڑا نا استعمال کیتی جائے۔ اس ویڈیو تساں کی تقریباً ہر سبزی نظر آوسی۔ اے تساں چیک کرو، اس کی آخنے جی گنار، اے اس لے ہن بالکل پھلی گیا۔ تے اک مزے نی چیز تساں کی دسی چھوڑاں اج اس ویڈیو وچ، اک انفارمیشن دئی چھوڑاں تساں کی۔ تساں وی کیا یاد کرسو کہ واقعی کسے بندے کوئی انفارمیشن دتی ہے۔ اس نے بیں تساں گھننے نا، اس نے بیں جیہڑا نا تساں نمک بائی تے اے پکانے اس گنار نے، تے فیر تساں تکیو کتنے مزے نے پھل بنسن۔ تے واقعی تساں کی اگلا کھاسو نا، تے کہ کس طرح مزہ آئیسی۔ اے دیسی خوراک کدے تجربہ کریے۔ اے نظر آنیاں ہوسن جی، اے کماں پیاں ون۔ اے جیہڑا بیاں نا جیہڑا نا سین، اے الگ ہونا۔ اے بیاں آستے رکھیے نے، جیہڑا بیں رڑسی، مڑی تے فیر اگے نویاں جیہڑا نا کماں لگسن۔ ہن سمجھی گئے ہوسو۔ اے چیک کرنے ہوسو، اے مرچاں جیہڑا نا تیار ہوئی رہیاں نے، اے نی مرچاں سکائی رہے آں اساں۔ جیہڑیاں جیہڑیاں سرخ ہونیاں نے، او اتھے سکنیاں جانیاں نے۔ مڑی انہاں کی چکی تے اندر سیف کرنے جانے۔ سو اے فروٹراں نا جیہڑا نا بوٹا لگیا، اے فروٹر لگے نظر آنا ہوسی تساں کی۔ ہن چیک کری کتنے رنگ نے تساں کی میں بوٹے دسی چکیا۔ اے نظر آنا ہوسی تساں کی۔ پر جڈوں لگے اس نال تھوڑے ہی نے۔ چلو، اللہ دیسی جی پھل۔ سب تھی مین چیز تے میں تساں کی دسنا ہی بھلی گیا ساں۔ اے نظر آنا ہوسی، اے لگی ہے جی ہلدی۔ اے ہلدی لگی ہے۔ اے ہن تساں کی اس نے پر اک دیہاڑا میکی ٹائم ملیا تے میں تساں کی لازمی اک ویڈیو بنائی تے دساں۔ اس ویڈیو چ میں تساں کی دساں کہ اے ہلدی کیہڑی جگہ استعمال ہونی ہے۔ ٹھیک ہے، اے اک دیہاڑا اس ٹاپک پر بھی میں ویڈیو بناساں، تساں کی او لازمی شیئر کرساں۔ اے ہلدی لگی ہے، نظر آنا ہوسی تساں کی۔ ویڈیو چ تساں کی دسیا جاسی کہ ہلدی نے کتنے فائدے ہیں۔ تے اے پھلیاں لگیاں نے، اے نظر آنیاں ہوسن تساں کی، اے وی سبزی ہے، رمانیاں پھلیاں اس کی آکھیاں جانیاں نے۔ اے امرود ہے، اساں کی آخر کار لبھی گیا۔ ادھر دسو جی۔ ماشاءاللہ۔ اے چیک کرنے ہوسو جی، اے دو امرود ہوئی گئے تے اک اے میں کھانا پیا، اے اسے طرح ہی کھانا پیا آں۔ تے اے جیہڑا نظر آنے نا تساں کی، اے ہن چھری نال کٹنے آں تے تساں کی چیک کرانے آں۔ بہرحال اے درمیانے سائز وچ نے، یعنی فل نہیں پکے۔ ہن چیک کرنے آں جی کہ اے جا امرود ہے ساڑا اپنے گھر نا جیہڑا، ماشاءاللہ جی، بڑے مٹھے امرود نے، جیسے ہی فل نہیں پکے۔ اساں فیر ہن اسے ویڈیو نال تساں کولوں اجازت چکنے آں۔ تے مزید اک نویں ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تے اجے تک جنہاں بندیاں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، اگر تساں نویں ہو، ساڑا ضرور چینل سبسکرائب کری کنے تے نال بیل آئیکن کی دبائی کنے۔